السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا إذا ضربتم في سبيل الله فتبينوا ولا تقولوا لمن ألقى إليكم السلام لست مؤمنا تبتغون عرض الحياة الدنيا فعند الله مغانم كثيرة۔ كذلك كنتم من قبل فمن الله عليكم فتبينوا إن الله كان بما تعملون خبيرا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں راج ءِ میر و منگہیں بچاں و منی شہبانکیں مات و گہار و چک و اولاد۔ ادا دگہ قانونے، اصولے پہ ہما کساں کہ اللہ ءِ دین ءِ بیرکش گون انت و دنیا ءِ تہا روان و آرا مک کنان انت و دنیا ءِ زوراکانا چم سہر دیان و رواناں و حملہ کناناں، بیڑ کناناں، ارش کناناں، گران و بنداناں، آیانا یک قانونے دات، یک اصولے پر آیاں گیشینگ بوت۔ و آ قانون اصول فتبینوا، فتبینوا۔ ہر علاقہ ءَ کہ روت، اود ءِ مردمانی بابت ءَ اے ہبر ءِ پٹ و پول ءَ بکنیت و بزانیت کہ اودا مسلمان ہست یا نی، مسلمان کیاں، کجام دمگایاں۔ شما چو مہ بی کہ اشی بدل ءَ کہ مسلمانے چہ شمئے دست ءَ برکیت و امان ببی، شمئے دست ءَ مسلمانے ءَ را تکلیفے و آزارے مرسی۔ و ہنچیں حادثہ ای پیش آت اول رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں زمانگ ءَ۔ لشکر صحابہ کرام یک علاقہ ءَ سفر ءَ اتاں، روگ ءَ اتاں۔ اشان ءَ دیم کپت گوں یک مالدارے ءَ چہ عربی قبیلہ ءَ۔ آئی کہ اے مسلمانانی و صحابہ کرامانی لشکر دیا گل بوت، اے بیچارگ مسلمانے ات، بلے تنی وقتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ و مدینہ طیبہ ءَ و اینگو آنگوراں نہ شتت و سر نہ بوت۔ مسلمانانی کدی گل بو، ہمشانی گورا دیما آہت، سلام دا۔ السلام علیکم مسلمان ءِ نشانی ہے۔ ایشی سلام ہم دا۔ ایشی علاقہ و دمگ تنی وقتی مسلمان نہ بوتت۔ صحابہ کرام ہمے خیال کو کہ اے وتی مال ءِ رکینگ ءِ خاطرا مارا سلام دیگا ایں، مسلمانی نہ ایں۔ چونکہ ما پہ جہاد ءَ اہتگیں و جہاد ءِ تہا نوبت ہمیشی کیت ایں، آخری مرحلہ ءَ کہ آ علاقہ ءِ مردم و آئی مال و دولت و ہرچی کہ دستا کپتن، گڑا آ مسلمانانی۔ علاقہ ءِ دمگ ءِ مردمانا اتمام حجت بوتت۔ آیانا اسلام ءِ کلوہ و پیغام رستت و آ ہم ہمے ڈاہ ءِ تہا اتاں کہ ما نوں چہ مسلمانانی دستا محفوظ نہ بیں، نیاتتاں، اسلامش قبول نہ کرتت و تیاری اتاں جنگ و دعوایانی۔ گڑا صحابہ کرام اے مردار گپت و اشرا کشتش و اشی مال و ہرچی کہ پس مسی گون اتاں، اشش ہم وتی غنیمتی مالانی تہا ہور کرتاں۔ وقتی کہ لشکر چہ وتی مہم ءَ فارغ بوت و آت، گڑا آیت نازل بوت پہ اے کارا کہ شما یک ردی بلاہیں کرتہ و پیداگ۔ آ ردی اے بوتہ کہ شما آ علاقہ ءِ تہ ءَ مردمے کہ مسلمانی بوتہ، آئی مسلمانی ءِ شما خیال نہ داشتہ و آئی جند جتہ و آئی مال واہندی کرتہ۔ پمیشا دگہ برا اے پیم مکن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانا و آیانی سرلشکرا را لوٹائینت و انتہائی سختیں لفظانی تہا آیانا ملامت کرت و عرض کو کہ یا اللہ، منا گوں اشانی اے کارا کار نی، اشاں اے کار ہرچی کہ کرتگ، قیامتا اشی جوابا وت بدی۔ منا گوں اشانی اے کارا کار نی۔ فرمان کہ فتبینوا اذا ضربتم فی سبیل اللہ، وقتی کہ شما درہتت اللہ راہ، ادا ضربتم معنی سفر درائے، جہادی و اعلاء کلمۃ اللہ مہم، شما کہ اے درہتت گڑا اے خیال بدارے، فتبینوا۔ دومی، ولا تقولوا لمن القی الیکم السلام لست مؤمنا۔ آ مردے کہ شمارا سلام دنت و وتی مسلمانی پیش داری، شمارا اے حق نہیں کہ شما آرا بگوشی کہ تو مومن نہ ئے، کہ علاقہ مردم مومن نہ۔ چو بی علاقہ مردمانا تنی وقتی یک نصیب نہ بوتا و اللہ اشر اے نعمت نصیب کرتا۔ اے پرشی مزنیں سعادت ہبرے۔ شمارا زانا مال غنیمت شوق انت، کمی انت کہ شما گیشتر مال بکٹ ات و ببر ات۔ تبتغون عرض الحیاة الدنیا، شما دنیائی ساز و سامانانی خاطر اے کار کنت کہ اے مرد جنت و 200 300 پسی گوں اشی رمگ شمئے بہرا کپی۔ اللہ بندیاں، فعند اللہ مغانم کثیر۔ اے و ہچ نہ، اللہ دربارہ بازانی بازیں غنیمت دگہ جاگہ ہستاں کہ اللہ شمارا ہمانگو ہم دیم دیگا۔ و آنگو کہ شما روئے، ہر کجا کہ روئے، گوں پریں دستی اللہ شمارا پدا بر ترینی۔ و اسلام دشمنانی تمام مال، تمام ملک، تمام میراث یک یک اللہ شمئے دستا دور دیانی۔ گڑا شمارا اے حق نہ رسی کہ یک مردمے کہ اسلام اعلان کن، شمارا بگوشت تو دروگ۔ فعند اللہ مغانم کثیرہ، اللہ دربارہ غنیمت جاہ و فرصت و غنیمتی مال بازیں کہ پر شما ہستاں، ہمائنی گورا بروے۔ ہما لشکر کہ وت وتی کلیں مردماں پہ تیاری شمئے دیما در کایاں، ہمایانی دیما درایت، شمارا اللہ آیانی سرا فتح داں، ہمایانی مال شمئے واسطہ غنیمت باں۔ و شما اشی گوشے، کذالک کنتم من قبل۔ کم کہ اگر توجہ بکنے، دیر نہیں، کم وقت پیسرتر شما وت ہمیں حالت تہ گرفتار اتے۔ شما وتی جندے حالت ہمیش ات کہ شما کفر تہا اتے، شما انگہ اسلام قبول نہ کرتت، شما نصیب یار ات و بختش گون ات کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم لشکری سر نہ کپت شما سرا، شمارے نہ گپت و غلام و مولد نہ کرت و شما مالی واہندی نہ کرت۔ گڑا فتبینوا، خبردار، آئندہ ہر چیز تہا تحقیق بکنے، جست و پد بکنے، چو مبی کہ مسلمانی مالے شمئے دستا بکپی، مسلمانی جانے چہ شمئے دستا تاوان بیت۔ ان اللہ کان بما تعملون خبیر۔ و اللہ ذات شمئے کرتگیں ہر یک عملے، شمئے ہر یک کارے و کردے، اللہ رب العزت ذات مکمل سہی انت۔ اللہ کہ سہی انت، اللہ گوں شما آئی سلوک ہم کن۔ آ چیزے کہ اللہ شمارا حکم نہ داتا، شما اگر آ کار کنت، اودا شما اللہ خلاف کرتا و اللہ شمارا جستا کن۔ چونکہ ادا معاملہ اشتباہی ات، پمشا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے صحابہ کرامانا قصاص نہ۔ جنگ حالت ات، زانگ نہ بوتت کہ مردم پہ دل مسلمانے، پہ اشاں اے معاملہ واضح نہ بوتت۔ اگر نہ حقیقتا شما پیسری آیتانی تہا وانت کہ یک مومنی پہ زانت و عمد قتل کنگا، آ قاتل وتی جند جان آئی بدل ہے۔ ہر چیز تہا بایدیں کہ مجاہد، اللہ دین داعی، اللہ دین پرچم و بیرک برز کنوک، ہر چیز بابت بایدیں پٹ و پول بکن، بزان۔ ہمودا وتی دستا دراج بکنت کہ آئی دستا را اللہ پچ کرتا۔ و اے خبرا بزانے کہ مسلمان ہنچو کہ دپ بستا، اللہ مسلمان دست ہم ہنچو بستا۔ ہر کجا ہر اجازہ نہیں دراج بوگے۔ اودا کہ اجازت انت، اودا گڑا وتی دستا کار بند۔ وتی دستا کار بند۔ بلے اودا کہ دست بستا، اودا نہ۔ تو اے قانون انت پہ مجاہد فی سبیل اللہ کہ ہر کسا، ہر کجا کرو، لپاشان و گڈان و چنڈ چنڈ کنان کنت و مرو۔ ہما مردم کہ آئی جنگ مٹ انت، ہمارا بگی، ہمارا بجن۔ و کسے کہ مسلمان و مومن انت، وتی مومنی پیش داری، آرا دست بجن۔ گوں ہمے دانکہ مشمار چی دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی کوتاہی درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت خیر سبب باتن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔